بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب من حقق التوحيد دخل الجنة بغير حساب يميلوا حديث باب لاي ما يعلنه حديث ابن عباس في الحقيقة الحديث حديث صحابيين بريدة ابن الحصيب الأسلمنا ابن عباس رضي الله عنهم نفس حديث يشرح لنا علت قوله أما إني لم أكن في صلاة سعيد بن حسين وهي ما أنهم يبالوا يعلنوا تنانت سعيد بن جبير قال أبري نبر كويالو حسين بن عبد الرحمن يصاب بابالنا أما إني لم أكن في صلاة مالتوال والشارح قال في مغني اللبيب يعني كتاب قريب زيامة تتعب مغني اللبيب عن كتب الأعاريب لابن هشام الأنصاري النحوي السوسوية من على مغني اللبيب لاي إيها هنا النوسوية سلا أمال يستواوكن أما بالفتح والتخفيف همزان فتحا ميميتون سانشدد أما بلن أما سالنلنا أما كونج ليلانا على وجهين لولا تبكل تمتعلت شال أحدهما أن تكون حرف استفتاح بمعنى ألا فإذا وقعت أن بعدها كسرت بدي أما بمعنى ألا من أدوات التنبيه كوني نقري حكما ابتداء ليس لمتى إننا نوم بالو ألا لاستفتاحية كونج أما نقري بمعنى ألا كونج مالتنا القرآن لا بزبوت ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم ألا نقدي هذا الاستفتاحات يتم أمام بتخفيف عنده بكلوا لاستفتاحته أنا اللي نقدي كالصابة على يمتاشي أن إننا متبالو الثاني أن تكون بمعنى حقا أو أحقا ندال لبان أمام متلو بمعنى حقا تهنا اللي وي متلو همزة الاستفهام ما متلو بالجوان بمعنى حقا كلمتان ولد كلمة اليوم ولد تنجاوج بمعنى حقا تهنا اللي أو أحقا هنا تمتع اللي بس ساعات دقمو عنا نوم من له أما بمعنى حقا مهنج أحقا كهنج في محل المفرد سلونج أن همزة من النار قال لنا يالنا نفتحها وقال آخرون ليلوش دقمو من اللغويين من قالوا هي كلمتان الهمزة للاستفهام وما اسم بمعنى شيء أو بمعنى شيء نمتشالا ذلك الشيء حق فالمعنى أحقا وهذا هو الصواب بديك ولدتوا أبابا نحيث المعنى تككلوا هنا وقالوا وموضع ما باهن أبابا لأن نصب على الظرفية وهذه تفتح أن بعدها انتهى دي بمعنى أحقا هنا بمعنى حقا كونج في محل المفرد سلونج يأن همزة من تدرج على الشالو تفتح والأنسب هنا هو الوجه الأول هنا ده أول نقدي الزبوتا زي حسين بن عبد الرحمن أبابا اللي بتاع أنسبو مناسبو نقدي بمعنى حقا مهنوانم يتشالال مالتهاچون ولكن أنسب ملواف على التفضيل سلونا بتاع ممچونا مسمعماو يمجمريا وجهنا من مهنو أداة الاستفتاح هنا أما إني مالتهاچين السنة أنسبو والو ينقدي بأمان معنى استواوكن نقدي ملاحظة رجل يا أمان معنا لما وقت نفلق الزبوتان نفلق على كذا بهذا دقمو مغني اللبيب يالله سو دقمو مزيد تفصيل يفلق الزلايا والقائل هو حسين أما إني لم أكن في صلاة ملون جملة يتناقروا حسين بن عبد الرحمن أنه يتناقربة المكناية سيابرارو خاف أن يظن الحاضرون أنه رآه وهو يصلي بدي أننا بابالون تنانت يودك ونكوكو ما النبر يعيه وسيل سعيد بن جبير أنين يعيه تعالى نزه الزات صادفوا ميادام متوسوج يسوي تنان تهجد يسجدنا وبلو
እንዳይጠረጥሩት ባልሰራው ስራ መጠርጠርን ፈርቶ ያንን ለመክላት ነው አማ ኢኒ ለም አኩን ፊ ሶላቲን ያለው ኻፈ ፈርቶ ነው አሉ አን يظن الحاضرون ዛ ያሉ ሰዎች ጠረጥራሉ ብሎ ፈርቶ ነው أنه رآه وهو يصلي ተሐጁድ እየሰገድኩ ያለው ነው እየሰገደ ያለ ነው ያንን ኮከብ ሲወድቅ ያየው ብለው እንዲ መጠርጠራቸውን ፈርቶ ያንን ለማስወገድ ነው ይሄን ጁምላ ያመጣው فنفى عن نفسه إيهام العبادة ከራሱ እንግዲህ ዒባዳ ማስጠርጠርን ባልሰራው ስራ እንዳይጠረጥሩት ከዛ ያንን ለመክላት ነው ይሄን ጁምላ የተናገረው وهذا يدل على فضل السلف يا አባባል በሰለፍ ትሩፋትና በሰለፎች ደረጃ ላይ ይመራል وحرصهم على الإخلاص ስራን ለአላህ ጥሪት ታርገው በመስራት ላይ በመጓጓታቸውም ላይ ይመራል وبعدهم عن الرياء والتزين بما ليس فيهم ከይልኝና ባልሰሩት ስራ ደግሞ ከማጋጋት በመራቃቸው ላይ የሚያባባል ይመራል እኛ ብንሆን ያጀበው እንደውም ባልሰራነው ስራ ምን እንድንል እንፈልጋለን محتمل የሆነ ነገር ተናገርን ዝም እንላለን ሰዎች ባልሰራነው እንዳመሰግኑን ويحمدون أن يحمد ምንድነው የሚለው ዛያ ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة ስለዚህ ሰለፎች ግን እንደዛ ነው ትናንት ከውከቡ ለሊት ሲወድቅ ያየው ማን ነው እኔ ነኝ ግን ሳየው እየሰገድኩ አልነበረም በዛ ሰዓት አለ ኢኽላስ ላይ ይመራል እንግዳ ምን ሆነህ ነው ሲለው ለድግቱ እሱም ደግሞ ይሸርሑልናል قوله ولكن لدغت مالت والو بضم أوله وكسر ثانيه سنكارا انقدي لامتون أول ملو لاموان نو انضم مالا ثاني ملو دالوان من النارقات هالا انكسرات هالا نيه مغير الصغاء بالا فعل ماض مغير الصغات أو مبني للمفعول مبني للمجهول لتال تاو نائب الفاعل سلزي سيفسرون النبابون كنقرون بوالا قال أهل اللغة يقال لدغته العقرب وذوات السموم إذا أصابته بسمها لدغته العقرب بالا لتشي جنتوا من ستارقو بسموا بمرزوا ያገኘችው ጊዜ የተቃችው ጊዜ እንግዲህ መርፊ ያላት ጅራት እኮ አላት እቺ ጊንጥ የምትባለው ነገር ያለው አብዛኛው እነዚህ ሐሸራቶችም ሆነ ማንንም ነገር ያሸባብ الضغط يولد الانفجار الى العربوች ሲነኳቸው ነው ለመከላከል ነካሽ ተረጋት ተጣቃሃል وكذلك النمله ጉንዳን እንኳን ብትሆን እኮ ضغط ካረካት ምን ታረጋል ያን ነብይ ምን አረጋቸው ብለናል ያጀባ استظل تحت شجره ቆናጣጣቸው ጣይ ስለዚህ ለደغته ማለት ለዘዋት السموم ነው እንግዲህ ሱም بتثليث السين مفرد ሱም ሲም አለ ብለናል ሱሙም ጀምዑ ነው የዚህ መርዛማ ነገሮች ሲጣቁት ለደغته العقرب وذوات السموم የመርዝ ባለቤቶች ማለት ነው ذوات السموم من ያረጋቸው ጊዜ ነው ለደغته የሚሉት اذا اصابته بسمها وذلك زيادة الإيضاح سيامته يهم يبالو بأن تأبره بشوكتها إبرا مالت انقدي من مالت مرفي مالت هذا شوكا مالت من مالتنا وشوك مالتنا بزا بمرفيها توقعوني مسلي وقاتشو قزيناو لدغته العقرب وذوات السموم من مبالة فلذي سوي انقدي قنت نكسوت نبرا እና ለድጋዋም ቀውያ መሆኗን እንረዳለን ብለናል ያ ሰውዬ لانه لم ينم قوله قلت ارتقيت لفظ مسلم استرقيت اي طلبت من يرقيني እንግዲህ ارتقيت افتعل ይባላል ብለናል استرقيت ከሆነ استفعل ይባላል افتعل እንግዲህ بمعنى استفعل ይመጣል استغفر ማለት እኮ طلب من الله المغفرة مالتنا وهنم استرقى مالت طلب من يرقيه رقيا مقرالين سو فلكون قوله فما حملك على ذلك مالتاتشو وهي دقمو قول سعيد نو
فيه طلب الحجة على صحة المذهب كزه من الردوال عند سو عند أقواقواز يزو سيقواز ማስረጃ መፈለግ አለብን مشروع ነው አንድ ነገር እየሰራክ አየኸው ከምን ይዘው ነው ማስረጃ ምንድነው ብለህ መጠየቅ مشروع መሆኑን ከዚህ ارتقيت ሲል ምን አሉት እሳቸው فما حملك على ذلك من ማስረጃ ኑሮህ ነው ሲባል ማስረጃው ማን ነገረኝ ይላል ሻዕቢ ከቡረይዳ ኢብኑ አልሁሰይብ ነግሮኝ ይዞ የነገረኝ ሐዲስ እሱ ነው ማስረጃ ማሻአላህ قد احسن من انتهى الى ما سمع አጸደቁና ከዛ በኋላ ደግሞ እሳቸው ዘንድ ያለውን ሐዲስ ከኢብኑ አባስ የሰሙትን ደግሞ ጨመሩለት ነገሩት ሁለቱ ሐዲሶች አይጻረሩም طيب قوله حديث حدثناه الشعبي ይሄ ደግሞ قوله حسين بن عبد الرحمن ነው اسمه عامر ابن شنو ላይ እንግዲህ ضم ጽፏል فتح ነው የሚጻፍ عامر ابن شراحيل الهمداني ولد في خلافة عمر وهو من ثقات التابعين وفقهائهم مات سنة 300 قد عامر أباتو سملاي وكذلك عند الزهين السملاي بزو خلاف يامتالو بدنا الكاتبون عن الرجال أباتو ويشراحيل نسمو بزه بجمع لفظ كامتانو እንግዲህ ሽሙን ምንድነው የምናረጋው ሽኑን ይያልን ነው نفتحها شرحبيل ነው የሚሉ አሉ شراحيل ሳይሆን ምን ይያልን ነው ያጀባ شرحبيل እሱ ላይ ሽኒቱ ምን ትሆናለች ትضمማለች እዚህኛው ላይ بالفتح ነው የضبطات ስለዚህ عامر ابن شراحيل او ابن شرحبيل الهمداني ولد في خلافة عمر بن الفاروق إمارة لا ينو يتولدون قد تابعينون من ثقات التابعين نوالوا وفقهائهم من فقهاء التابعين يمتبتن قزين قد منالوا متو سستنيا ولا ينو من الهجرة يموتوا زيس تأمروا روى عن عمر وعلي وابن مسعود رضي الله عنهم ولم يسمع منهم قد روايته عن عمر وعلي وابن مسعود منقطعانات مالتنا وعن أبي هريرة وعائشة وجرير بن عبد الله البجلي وابن عباس وخلق كان الزين قديه زمالو سمتواتشو يهنا قال الشعبي ما كتبت سوداء في بيضاء انقدي أسفلقوا سلراسو سناقرنا يعني أنه كان معتنيا بالحفظ من دنو مليه سوي يا شباب درو انقدي مد مبال نقر نبا ጥቁር ወረቀት ላይ በማ كتبت سوداء ማለት ጥቁር አልጻፍኩም في بيضاء ማለት ነጭ ወረቀት ላይ ምሰማውን ሁሉ ጽፍ ያላቅም ነው የሚለው ሰው ያዳምጣል ሰመድደዋል እንደዛ እኮ ነበሩ ሰለፎቻችን ያጀባ اعتناء በምንድን ላይ ነው ያልን ነው በحفظ ላይ ይحفظال ይይዘዋል ከዛ እንደሰማው አድርጎ ምን ያረጋዋል ያወራዋል እንግዲህ كتابة الحديث ብዙ ብለናል اختلفوا فيها اختلافا لكن في النهاية نبياتنا صلى الله عليه وسلم اكتبوا لأبي شاه في حجة الوداع خطبة عجيبة وأنا خطبة سيسامة عجيبة بليغة صافوا للنال نبياتنا صلى الله عليه وسلم منالوا بلنا صافوا للتاب كتابة الحديث يتشالال عندهم كتابة وعندان دقزي وده وجوبهم مدرس بتاك أقات أمين ورال بلوال كتابة الحديث يتشالال لكن أكثر الأئمة في الزمان الأولي كانوا يعتمدون على حفظهم كالناس مكاكل عامر بن شراحيل الشعبي ما كتبت سوداء في بيضاء قالوا طيب سلازل السوية نقرن حديثنا قالوا ترجمة مختصرة عن الشعبي نقر قوله عن بريدة بضم أوله بايت مالتنا وفتح ثانيه تصغير بردة قدي عالمه على الساتشو بردة سيصغر قدي بريدة ابن الحصيب አሁንም بضم الحاء وفتح الصاد المهملتين حائتم صادتم እንግዲህ ነቀጥ የላቸውም የሱም ስም ያባቱም ስም እንደነው ያልን ነው ቡረይዳ ሙصغሮች ናቸው ابن الحارث اتسم الاسلمي صحابي شهير مات سنة 63 قاله ابن سعد صاحب الطبقات الكبرى يعني سለ ቡረይዳ ابن الحصيب እዚህ ያሰበትኩትን ابن سعد ናቸው የተናገሩት قوله لا رقية إلا من عين أو حمة
ፈስሯል እንግዲህ አይን ሸባብ አይን የሚባለው ነገር ሐቅ ነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀደር የሚባለው ነገር የሚቀድመው ነገር ቢኖር ኖሮ ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሰበቀቱ አልዓይን ስለዚህ ሸርዓችን የተወው ነገር የለም ስለ አይን አሁን ሩቅያ እንግዲህ ሙጀረባ ናት አሉ ቀራበታል አላህ Subhanahu Wa Ta'ala بإذنه من ያረጋዋል ያን የታየ ሰውዬ ያድነዋል ተጠቅማለች ሩቅያ ሌላም አለ استغسال የሚባል ሌሎች አሐዲሶች ላይ ያሳልፈናል في الصحيح ያለ ሐዲስ ነው አሚር ኢብኑ ረቢዓ የሚባል ሰውዬ ሳህል ኢብኑ ሁነይፍ የሚባለው ሰውዬ ራቁቱን ሲታጠባይ فسقط ሊሞት ቀረበ في الصحيح ያለ ሐዲስ ከሆነ ሰበብ عامر بن ربيعة صحابي سهل بن حنيف كذلك يزوت ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያንዘፋዘፉ እምትጠረጥሩት አላችሁ ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይ عامر بن ربيعة ሲታጠብ ገላውን ባዶ ራቁቱን አይቶት እኔ እንደ ዛሬ አይነት ሰውዬ አላየሁም ብሎ ነበር ወላ جسد مخبأات زخድሯ ያለች የሴት እንኳን ሰውነት የዝህን ያለ አያምርም ብሎ እሱ ብሎ ነበር እሱ ነው ምን ጠረጥ ጥሩልኛው ተጠር ምንድነው ናችሁ ነው ወንድምህን የምትضرረው አሉት ያየህ ጊዜ አላህ በረከተ ባረከላሁ ፊክ ማሻአላህ ለምን አትልም ስለ አይኑ ይሄን ማለት አለበት ስለዚህ አሁን ለዚህ ሰውዬው ወዳርግለት ብለው ወዶ አስደርገው ያንን ከጅስሙ የተንጠበጠበውን ውሃ ሰውዬው ላይ ምን አረጉት ደፉት ሌላ ማደራረጋል ይሄን በሸሪዓችን አይከለከል ካነማ ነሽጠ من عقال فلحق بالناس ወዲያውኑ ድኖ ምን ሆነ ጉዟቸውን የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጉዞ ሊያስተዋውል የነበረው ሌሎችም የሚደረጉ አሉ ሸሪዓ ያሰበታቸውን እናሰብታለን ሸሪዓ ያላሰበተውን አይሰብትም على كل الاحوال عين وكذلك الحمى مرزاማ ነገር የነደፈችው የታወቀ ነው ሩቅያ ሲያደርጉለት የዛ አቡ ሰዒድ الخدري حديث አሁንም في الصحيح صحابዎች ነበሩ ሰሪያ ተልከው ዋና አረቦች على حي من احياء العرب አለፉ መስተንግዶ ጠየቁ እንቢያው ወአረፍ ብለው እዛ አርፈው ያለ እነዛ ሰዎች አለቃቸው ምን ሆነ ብለናል ሉዲህ فسعوا له بكل شيء لا ينفعه መድኃኒት የተባለ ሞከሩት አይድንም እንደ እንግዶች መተው ነበር ምናልባት የሚያውቁት ነገር ካለ ብለው እንግዲህ ቂሷውን እዛ ላይ ጨርሰናል ፋቲሐተል ኪታብ ቀራበት اما 3 مرات واما 7 مرات كانما نشط من عقالهم መተው እንግዲህ የተስማሙበት ፍየል ነበር 30 ራስን አሳጧቸው አንከፋፈልም ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠይቀን እንጂ ያሉ ማይድሪካ አንሃ ሩቅያ ብለው እንግዲህ የበከበላችሁበት ሁሉ ኸይሩ በላጩ በቁርአን ነው አሉና ለኔም ማብራችሁ ምን አርጉልኛል ፈንታ ድርሻ ስጡኝ ብለው ተጥይበል ቆሎቤህም አጸደቁ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ መርዛማ ነገሮች አይን ላይ እንግዲህ ሩቅያ በጣም አንፈዕ ነው ማለት ነው እንጂ ሌላ በሽታ ላይ ሩቅያና ሩቅያ የለም ማለት እንዳላደለም ወደፊት ከአውዛኢም ከሌላም ነቅለው ያስተምሩናል وقد رواه احمد وابن ماجه عنه مرفوعا አሁን እንግዲህ የቀራነው ያ መትን ላይ የቀራነው ሐዲስ موقوف على بريدة ነው የተወራው روايه احمد في المسند እና ابن ماجه في السنن روايه ደግሞ بريدة بن الحصيب مرفوع አድርገው ነው ይሄን ሐዲስ ያወሩት مرفوع ማለት بلغ به الى النبي صلى الله عليه وسلم لا رقيه الا من عين او حمى ያሉት ማናቸው ነብያችን صلى الله عليه وسلم صحيح لغيره وقد جاء مرفوعا من طريق بريدة قال رسول الله صلى الله عليه وسلم لا رقية إلا من عين أو حمى كما عند ابن ماجه ያለው ሰያል 3513 حديث يالون وابن ابي حاتم في العلال ሁለተኛ 348 እንግዲህ ጁዝእና ሶፍሃን والترمذي معلقا على اثر حديث 2057ኛ حديث ላይ بلا سند معلق አድርገው امتتوتال مرفوع ارجو من طريق شعبة وابي جعفر الرازي عن حسين عن الشعبي عن بريدة عن النبي صلى الله عليه وسلم وخالفهما شعباننا ابي جعفر الرازي هشيم فرواه عن حسين بن عبد الرحمن عن الشعبي عن بريدة موقوفا كما في رواية مسلم السابقة وهناك اوجه اخرى
ذكرها ابن أبي حاتم في العلل وصح عند البخاري 5741 حديث من حديث عائشة بلفظ رخص النبي صلى الله عليه وسلم الرقية من كل ذي حمة وعند مسلم 2196 من حديث أنس بلفظ رخص في الحمة والنملة والعين النزب صوستو نقروش رقية نبيات صلى الله عليه وسلم أقرتوا أبقتوال الميل مرفوع هنا انقدي بطرق سبتوال انقدي حديثه موقوفا ومرفوعا يتورى قزي قاعدة الله تشوبلنا الأهل المصطلح قاعدة تشون انقدي مرفوع أرقو ياوراو ثقاكه هنا انقدي شعباء يتبالنا يا شباب شعباء من أئمة الجرح والتعديل أول من تكلم في الرجال في العراق أو بالعراق شعبة ابن الحجاج ناتشو أمير المؤمنين في الحديث يبالال ومعه السقار انقدي مرفوع أرقو ياورا دقمو أبو جعفر الرازي الله ثقاوች مرفوع ስላረጉት زيادة من الثقة مقبولانات እንልና حديثه مرفوعا وموقوفا من ሆኗል ነው ምንለው ثابتنا ورواه أحمد وأبو داود والترمذي عن عمران بن حسين به مرفوعا عمران بن الحسين انقدي صحابي بريدة سايونه عمران هنا مرفوع هنا في مسند أحمد وسنن أبي داود والترمذي تورطوال طيب يهننم اسناده صحيح رواه ابو داود 3884 واحمد 436 والحميدي 836 والترمذي 2057 وغيرهما دي بزونه يذكروا ابو داود احمد حميدي الترمذي ذكروا سابقا وغيرهما لا يصلح وغيرهم من طريق حسين عن الشعبي عن عمران بن حسين فذكره مرفوعا لا رقية إلا من عين أو حمة وإسناده صحيح وله شاهد من حديث سهل بن حنيف سهل نميله سهل نميله سهل قدم يالنا صحابي الذي عينه عامر بن ربيعة سهل نميله سهل خطأنا إلى آخر ما ذكر بايهون الرباب على الجبة سند لا يلال طرق كثرة سلاله بشواهده ثابتنا طيب قال الهيثمي أبو بكر الهيثمي من على رجال أحمد ثقات في المسند الإمام أحمد هنا حديث ينقلوا باتشو سوچ تامانيوچ ناتشو والعين سيفسر لندقم عين هي إصابة العائن غيره بعينه هميا يوسويه ليلا ناكال باينو مدقاتو السنو عين مباله انقدي حقنا وتبلوال معناوي نقرنا علاجم انقدي رقيا أشفى وأنفعنا من عين رقيا يتشالال والحمة بضم المهملة حوان مالتنا وتخفيف الميم صم العقرب وشبهها እንግዲህ አቅረብን የመሳሰሉ የዝንቡር የሚሉትም አለ የንብ አይነት ነው ንብ ራሷ እኮ ምን አላት ሸውካ እኮ አለች እሷ እንደውም ከጠቃች አንዳንድ ሰዎች ላይ ንዝሁ ነው ያብጣል ንብ ከጠቃዩ ምን ይሆናል ንዝሁ ነው ያብጣል እንግዲህ ለንብ ምሾክ ምን ይጠቅማል እየተባለ ነው በኢዝኒላህ ሩቅያ ይጠቅማል ምን ዘዋቲ እሱሙም ስለሆነች እሷም የዝንቡር የሚሉት አለ ሌላ وشانب يالو يفسروتال السم كذلك من ذوات السموم نو كالسم رقيا تنفع بإذن الله قال الخطابي يسوي انقدي حديثه في سنن أبي داود اللي يتبالى سلوانا سنن أبي داود معالم السنن بمبال من الشروح المتقدمة نوبلنا الشرح الخطابي الصواب سليمان الخطابي من عليه حديث يفسروا ذا شرح الجولاء يونان ومعنى الحديث لا رقية أشفى وأولى من رقية العين والحمة قال እንግዲህ ሩቅያ አይንና ሁማ ላይ ብቻ ነው ያለው ማለት ሳይሆን ሩቅያ በጣም ለማዳን ሰበብ የሚሆነው በላጭ የሆነው ሩቅያ እነዚህ ሁለቱ ነገሮች ላይ ነው ማለት ነው እንጂ ሌላ በሽታ ላይ ሩቅያ የለም ማለት አይደለም እንግዲህ ወደፊት ይመጣል ሌሎችም ያነስም ሐዲስ እዚህ ሸርህ ላይ የቀራሁት ላይ من النملة بلو ليلا بشتام جمرال سلزه أولاونا أشفاو رقيا في العين والحمان ومالتنا
وقد رقى النبي صلى الله عليه وسلم ورقية نبياتين صلى الله عليه وسلم رقية أدرقوال رقية من هنا على تدرقوال ስለዚህ ሩቅያ አይከለከልም ሐዲሱ የኢብኑ አባስ የሚለው طلب الرقية ነው ولا يسترقون لا يرقون من አላለም ብለናል እሱ አልሰበተም ተብሏል ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩቅያ አርገዋል ሩቅያም እንግዲህ ወደፊት ይመጣልናል እዚሁ ፈትሁል መጂድ ላይ ባለቤታቸው ራሳቸው አይሻ ሩቅያ አርጋቸዋል ቢሳቸው የታመሙ ጊዜ ይሄን ሙዓዊዛት ምናምን እየቀሩ ሩቅያ ማድረግ ሲሳናቸው ትላለች አይሻ في الصحيح حديث እኔ እቀራና ከኔ እጅ እሳቸው እጅ ስለሚበልጥ ትላለች እሳቸው እጅ ላይ ፍልና በእሳቸው እጅ ምን አረጋቸዋለሁ ሰውነታቸውን የሚደርስበት አብሳለሁ ስለዚህ ጅብሪልም እንግዲህ بالمعوذات حديث في الصحيحين ነው እሱም ሩቅያ አርጓቸዋል ሩቅያ ማድረግ መደረግ ችግር የለውም እንግዲህ طلቡ ነው استرقاء ከሆነ እሱ ከማለት ተውሂድን አውላው على ማድረግ ነው بلا حساب ولا عذاب ጀነት የገቡት እነዚህ ሰዎች እንግዲህ لانهم لا يسترقون لا يطلبون الرقية من غيره بالذات لا صاحب القول المفيد من يلالو لقوة اعتمادهم على الله ولعزة أنفسهم من التذلل لغير الله ولما في هذا من التعلق بغير الله إلا سوست إلا أنه لا يسترقون يتبالون سلزه انجدي رقيا راسو جن كل عيد قوله قد أحسن من انتهى إلى ما سمع وهذا قول سعيد بن جبير أي من أخذ بما بلغه من العلم سيفسروا يعني انجدي كيدرسوا نيازة كعلم انجدي كقرآن هنا كحديث وعمل به يزوس يابك يتكبر فقد أحسن وبنجر ملكام نجر سرطوال مالتنا بخلاف من يعمل بجهل تنانت እንዳልነው እንግዲህ علم ሳይኖረው ዝም ብሎ የተነስቶ በሚሰራ ሰውዬ ግልባጭ او لا يعمل بما يعلم ወይ ደርሶት ነበር አያ ሐዲስ ያውቃል ولا يطبق فانه مسيء آثم ሁለቱ እነዚህ እንግዲህ فانه المذكور ነው ሁለት ዘክሮስ በጀህል የሚሰራ ያለ علم ኑሮት بعلم ማይሰራስ አሳአ وآثم ወንጀለኛና መጥፎ የሰራ ሰው ነው የሚሆነው وفيه فضيلة علم السلف وحسن أدبهم እንግዲህ قد أحسن من انتهى إلى ما سمع له ላይ ምን እንረዳለን የሰለፎች علم ትሩፋት መኖሩን እንደገና ሰነ ስርዓታቸው ኒዛማቸው ውብ የሆነ ያማረ መሆኑንም ከዛ አባባል እንረዳለን እንግዲህ በዚህ ዑንዋን ኪታብ ያለፈዋሉ ፈልጎ ማለት فضل علم السلف على علم الخلف የሚባል ኪታብ አለ أحد الأئمة يألفت فضل علم السلف على علم الخلف طيب فضيلة علم السلف سلال طيب في قرة العيون فيه حسن الأدب مع العلم وأهله እንግዲህ አደብ ማሳመር አለ علمም ጋር أهل العلمም ጋር እንግዲህ ሐዲስ ሲነግራቸው يا حسين بن عبد الرحمن كبريدة بلو شعبي نقرين بلو تأدب معه طروا أرقال دليل كاللهما دليلهن الزهر طرونا وما لتاتشون قدي تعدب مع الحديث وتأدب مع حامل الحديث وأن من فعل شيئا سئل عن مستنده في فعله هل كان مقتديا أم لا يعني من الردال لنا عندنا قد يسر راسه مستند አለህ ወይ ማስረጃ የምትመካ የምትደገፍበት دليل አለህ ወይ ተብሎ ይጠየቃል አለህ ወይ የለህ ومن لم يكن معه حجة شرعية فلا عذر له بما فعل حجة شرعية ሳይኖር ዝም ብለህ በጀህል በሰራ ምክንያት የለህ ولهذا ذكر ابن عبد البر الإجماع على أن المقلد ليس من أهل العلم فتفضل لهذا ይሄን እንግዲህ ሙጅሚዖች ናቸው አይማዎች ሙቀሊድ ሰዎች ሲያረጉ አየሁ ብሎ የሚሰራ አካል ከዑለማዎች من اهل العلم እንዳልሆነ አይማዎቻችን اجماع አድርገዋል ብለው ይሄንን اجماع ابن عبد البر ابو عمر የሚባሉ ሰውዬ صاحب الاستيعاب والاستذكار والتمهيد ብዙ ኪታቦች አሏቸው ብለናል من ائمه الحديث والفقه ወደ ማሊክያ ይነሰባሉ ብለናል حافظ المغرب በመባል ይታወቃሉ እሳቸው اجماع ነቅል አድርገዋል
ስለዚህ ለእንደዛ አይነት መስአላ ተፈጡን ማድረግ አለበት አሉ وقوله ولكن حدثنا ابن عباس وهذا القول لسعيد بن جبير هو عبد الله بن عباس بن عبد المطلب ابن عم النبي صلى الله عليه وسلم ذو مناقب جمع እንግዲህ حبرم بحرم ይባላሉ ብለናል ሁለት ቅጽል ስሞች አሏቸው حبر الأمة وبحرها እንግዲህ كلا اللقبين يدلان على غزارة وكثرة علم هذا الصحابي الجليل رضي الله عنه ودعا له فقال نبياتنا صلى الله عليه وسلم دعاء أرجو اللتال اللهم فقهه في الدين وعلمه التأويل التفسير فكان كذلك نبياتنا صلى الله عليه وسلم دعاتهم قد مستجاب سلونا رساتهم اندالوت هنا فكان كذلك مات بالطائف سنة 68 ترجمة شولا اندالنا قد حديث رواه البخاري في عدة مواضع من صحيحه إلى الفقي إسناده صحيح رواه أحمد عندنا ولسل ساسدست عندنا 3 أسرارات 3 الطبراني في الكبير أسرشي 600 سلسارات والفسوي في المعرفة والتاريخ عندنا 4 من طريق سعيد بن جبير عن ابن عباس به والحديث في البخاري عند 430 ومسلم 2477 بلفظ اللهم فقهه في الدين يعني ጭማሬ وعلمه التأويل ሳይኖር اللهم فقهه في الدين የምትለው ጁምላ ብቻ አሁን ተባሉት ቁጥሮች ላይ ቡኻሪም ሙስሊምም ላይ አለ ሰው እንግዲህ طيب قبل الهجرة ب3 سنين ነው የተወለዱት ተብሏል አሁን ደግሞ 68 ላይ ሞቱ ያሉ ነው እድሜያቸውን ካሁን ካልኩት መረዳት ይቻላል ሂጅራ ሳይደረግ ቀድመው በስንት አመት ነው ተወለዱ የሚባሉት في شعب ابي طالب حصار ላይ ያሉ ነው የተወለዱት አብዱላህ ኢብኑ አባስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አኺራ ሲሄዱ እንግዲህ ናህዝቱ الاحتلام ብለዋል ሐጀተ الوداع ላይ ብሉግ ቀሪቤ ነበረ እና 68 ላይ ጣይፍ ወደ ምናሉ ወደ አኺራ ሄዱ ይሄ መሐመድ ኢብኑ الحنفية የሚባለው የአሊ ኢብኑ አቢ ጣሊብ ልጅ ረዲየላሁ ዐንሁም جميعا እሳቸው ናቸው የሰገዱባቸው ብለናል እዛም ያሉት ነገር አለ مات اليوم رباني هذه الأمة بلو ابن الحنفية تناقروا لذي مناكباتشو بزنو الساتشو ناتشوال قال المصنف رحمه الله صاحب المد وفيه عمق علم السلف يسلف وكت ألك على مهون كالذهب بابال الرد على اندت ببال لقوله قد أحسن من انتهى إلى ما سمع ولكن كذا وكذا ولكن حدثنا ابن عباسنا فعلم أن الحديث الأول لا يخالف الثانية أصدقوا كل من ينتلا لا سلزي يا بريدة بن الحصيب الأسلمي ملو يساتشون حديثنا الحديث الأول ملود ولا التاني ملود لكم ابن عباس حديث عين من يلوم مال نعم مخالفة تعارض يلوم يعني ولا رقيا ملو إيه ودقم استركاء أن رقيا إلا يعيالو ያኛው ያሰበተው ሩቅያን ነው ይሄኛው የነፈየው ደግሞ ምን ነው ያንን እስቲርቃን ነው ሩቅያና እስቲርቃ ይለያያሉ እንደገና ሌላ ደግሞ ማይጻረርበት ይሄም አውለውያው መታው ነው ማለት ነው እንጂ አይቻልም ለናካቴው ማለት ስላላደለ ሁለቱ ሐዲሶች ሙኻለፋ የላቸው قوله عرضت علي الامم في حديث ابن عباس عرضت علي الأمم على نبيات صلى الله عليه وسلم وفي الترمذي والنسائي من رواية عبثر بن القاسم عن حسين بن عبد الرحمن أن ذلك كان ليلة الإسراء إيه عرض قديه ليلة الإسراء لكن بعض الأئمة قديه عرض مناما وملون يرجح له طيب إن الحديث من إلاله سناده صحيح رواه الترمذي 246 والنسائي في الكبرى كما في تحفة الأشراف 410 من طريق عبثر بن القاسم عن حسين به ስለዚህ እንግዲህ እዛ ላይ ነው ያሉ አሉ ليلة الإسراء ነው عرض የተደረጉባቸው والأنبياء مع أممهم قال الحافظ
فإن كان ذلك محفوظا እንግዲህ علقوا بشرط የተባለው አባባል የሰበተ محفوظ ከሆነ كان فيه قوة لمن ذهب إلى تعدد الإسراء وأنه وقع بالمدينة أيضا قلت وفي هذا نظر الشارع يرد هذا ابن القيم እንግዲህ إسراءنا معراج ብዙ ጊዜ ነው የሚለውን አባባል ፈነደው አየማ ተፍኒድ እሳቸውን አባባል الإسراء والمعراج ማየት ነው ሁሉ ጊዜ በለፍዝ በተለያየባቸው ቁጥር ኢስራኡ ሁለት ጊዜ ሆኖ ነው ሶስት ጊዜ ሆኖ ነው ይያሉ የሚያመጣለ ትክክል አይደለም ኢስራእና ሚዕራጅ አንድ ጊዜ ነው ያረጉት ወሆ قبل الهجرة እንግዲህ ሂጅራው ሊደረግ አካባቢ ነው በውል እንኳን ጊዜው ባይታወቅ قريب الهجرة ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢስራእና ሚዕራጅ ያረጉት يقظة لا مناما ነው እንትኑም መራው አንድ ጊዜ ነው ስለዚህ وفي هذا نظر ማለታቸው تعدد الإسراء والمعراج تعدد ነው በሚለው አባባል አስተያየት አለበት ትክክል አባባል አይደለም ይያሉ في قرة العيون فالله أعلم متى عرضت እንግዲህ ተወቁፍ ያረገ ነው ሰውየው መቼ እንደሆነ እነዛ አንቢያዎች مع اممهم በነብያችን ላይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ያቀረባቸው መቼ እንደው አላህ ይወቃሉ ይሄ ደግሞ ምን ይባላል ተወቁፍ وعرضها أن الله تبارك وتعالى أراه مثالها إذا جاءت الأنبياء ومن تبعهم فمن نجا بالإيمان بالله وما بعث به أنبياءه ورسله من دينه الذي شرعه لهم يعني እንግዲህ በማመን ነጃ የወጣም አብሮ ዛን አንቢያዎች ጋር እንግዲህ አርድ ተደርጓል ነው وهو عبادته وحده لا شريك له አንቢያውና ረሱሉን ደግሞ አላህ ያላከባቸው በምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ማምለክ وترك عبادتي ما سواه كالله ሌላ ያለውን ማምለክን በመታው ነው ይላካል والاخذ بما امرهم به وترك ما نهاهم عنه والاخذ بما امرهم به وترك ما نهاهم عنه انبياءنا رسلنا كما قال تعالى عن قوم نوح عن قوم نوح نومله قال يا قوم إني لكم نذير مبين نوح እንግዲህ ወደ ሰዎቻቸው መጡና ምን አሉ እናንተ ሰዎች አረዳዎች ሆይ እኔ ለእናንተ ግልጽ የሆንኩ አስፈራሪ ነኝ ካላመናችሁ የሚጠብቃችሁ ነገር መጥፎ ነው አን اعبدوا الله واتقوه واطيعون አላህን ተገዙ ብቸኝነት አላህን ፍሩ እኔን ታዘዙ فعبادته وتوحيده وطاعته بامتثال ما أمرهم به وترك ما نهاهم عنه وطاعة رسوله أو وطاعة رسوله هذا هو الدين ألا يعبد إلا الله من يوم يا الله بارئ الله ننجي لا يملك ولا يعبد الله وألا يعبد الله إلا بما شرع فعلا وتركا وأن يقدم طاعة رسوله صلى الله عليه وسلم على ما يحبه ويهواه حديث فيه كلام كان بيبال لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به فلذه انقدي والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن بزو حديث أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما بزو أدلة وجهالوا يا عمر أنت كل نقر ودي نفسي توداجنا إلا من نفسي قنانه ثواب الله سبحانه وتعالى كمل له إيمانه الآن أنت أحب إلي حتى من نفسي الآن سلزي نبياتين صلى الله عليه وسلم الساتشو طعانا ينفسيا هواتين سيقاج راساتين انتتين يمان الناس قدمالا يساتشون من الناس قدم كهون طاعتنا لرسول الله صلى الله عليه وسلم طعانا رقالا نكتلالا أرعاياتين ناتشو مالتاتين حقي هون لنا إيه قال هنا مجرد دعوة هون بنا طيب قوله فرأيت النبي ومعه الرهط دي متن لايتنا انتم تنبيه رجاله بتكبيرنا ويورد والذي في صحيح مسلم الرهيط بالتصغير لا غيره مسلم روايه لا لفظه مسلمنا وبلاوال بخاري بيزغبوت እንግዲህ رهيط بتصغير ብቻ እንጂ በተክቢር አልሰበተም وهم الجماعة دون العشرة قاله النووي እንግዲህ ከ3 እስከ 9 اهل اللغة ليس بينهم امرأة ሴት ማላቸው ያልገባይ ወንዶች ራህት ይባላሉ ከ10 በታይ ሲሆኑ
እንግዲህ ነብይ ተልኮ ረሱል ዳዕዋውን አድርሶ የተከተሉ ስንት ሰዎች ናቸው ከሶስት እስከ ስንት ያልን እንግዲህ استحاش እንዳናል መንሃጃችን ሐቅ መሆኑን እርግጠኞች መሆን አለብን እንጂ ሰው በዛ አልበዛ ይሄ ያንተ እንትና አይደለም ነብይ ተልኮ معه الرهط ከዚህም የበለጠ ይመጣ قوله النبي ومعه الرجل والرجلان والنبي وليس معه أحد نبي تلكو دعواون أدرسو السن من يعلم إلا يتكتل طيب قامت الحجة على الناس تزاجب به عرض هلت فائدة الله قالوا نبي المعناتشو لنبياتنا صلى الله عليه وسلم هلت فائدة الله عندنا تسلية له እንግዲህ ማያምኑ ሰዎች የከፈሩ በኩፍርታቸው የቀጠሉ ሰዎች ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فلعلك باخع نفسك على آثارهم لم يؤمنوا بهذا الحديث አሰፋ በጣም ያስጨንቃቸው ነበር እና እነዛ ነብዮች አንድ ነብይ አብሮት 9 ሰው 8 ሰው አንዱ 2 ሰው አንዱ 3 ሰው አንዱ 1 ሰው አንዱ ምንም የሌለው ይሄንን ሲያዩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لست بدعا من الرسل ይላሉ እኔን ያመፀኝም ቢኖር ከኔ የበለጠ የታመጹ ነብያቶች አሉ ብለው ይሷበራሉ كذلك እንግዲህ እሳቸውን ሰዋት ደግሞ በዛ አርጓ ሳይቷቸዋል መጨረሻው ሐዲስ ላይ እንደምናየው እዛ ላይ ደግሞ ፈضላቸውንና ሸረፋቸውንም እንዲያውቁበት ለዚህ ለሁለት ፋይዳ ነው አርድ የተደረገላቸው ይላሉ صاحب القول المفيد رحمه الله طيب ስለዚህ ነብይ አብሮት አንድ ሰው አለ የተከተለው አንድ ብቻ ሆኖ ማለት ነው ሌላው ደግሞ ሁለት የተከተለው አለ ሌላኛው ደግሞ ምንም አብሮት የለም لا تستوحش بقلة السالكين طيب فيه الرد ذا حديث لا يرد مملس علبت قالوا الشارع على من احتج بالكثرة بكثرة لا እንግዲህ ማስረጃ በሚያቆም እናንተ ማን አለ ይላል ማን አለ እንግዲህ 95% ካሁን በፊት ብዬ ይሆናል ያለው አብዛኛዎቹ ምን ይላሉ العالم الاسلامي 95% አሻዒራ ነው ሙስሊሙ ይላል አንደኛ ያባባል ምን አይደለም ብለናል ውሸት አባባል ማን ኢህሳኢያት ያረገል አብዛኛው አዋሙ لا يعرف الاشعريه ولا يعرف الماتريديه على الفطران ኢህሳኢያው ምንድነው ያልን ነው ከዚህ ቢሆን እንኳን ተነዙለን እውነት እንኳን ቢሆን العبره ليست بالكثر የሚጓዙበት መንገድ ትክክል ነው ትክክል አይደለም ነው እንጂ በከስራ احتجاج የሚያረጉ ሰዎች አሉ በእነሱ ላይ رد አለበት ይሄ ሐዲስ في قرة العيون እንግዲህ ومعه والنبي وليس معه احد ملون يشرحوا مثلا اي يبعث في قومه فلا يتبعه منهم احد والنبي وليس معه احد ያለውን ሲፈስሩ እንግዲህ ወደ ሰዎቹ ይላካል አንድ ነብይ የሚከተለው አንድ እንኳን አይኖርም كما قال تعالى ولقد ارسلنا من قبلك في شيع الاولين ባለፉት ህዝቦች ላይ ማለት وما ياتيهم من رسول الا كانوا به يستهزئون በማመን በመከተል ፈንታ የሚያሾፉ የሚያፈዙበት ቢሆን እንጂ الحجر 10 እስከ 11 ይላል وفي دليل على ان الناجي من الامم هم القليل ذا حديث لا من الرداو እንግዲህ ነጃ የሚወጡት من عذاب الله من الامم السابقه ጥቂቶች መሆናቸውን እንረዳለን والاكثرون غلبت عليهم الطبائع البشريه طبيعه البشريه እንግዲህ የطبيعه جمع ነው طبائع اخلاق ودسوء ነው ان النفس لاماره بالسوء እሷ አቸንፋቸዋለች فعصوا الرسل رسلوچن አመጹ ወነጀሉ فهلكوا كما قال تعالى وان تطيع اكثر من في الارض يضلوك عن سبيل الله መሬት ያሉትን አብዛኛቸውን ከታዘዝ ከአላህ መንገድ ያስወጡ ያሳስተዋል الانعام 116 وقال وما جعلنا لاكثره وما وجدنا لاكثرهم من عهد اي عهدنا وان وجدنا اكثرهم لفاسقين ለብዙሃኖቻቸው አህድ ጥበቃን እንግዲህ ሊያምኑ ቃል ገብተው ነበር እሱን ሲጠብቁ አላገኘናቸው ወይም ወጀድና ይቺን ደግሞ مخففانات وإننا وجدنا أكثرهم أبزاهنيون خلق
አማጺ ወንጀለኞች ነው ሆነው ያገኘናቸው الأعراف 102 ይላል وقال قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذين من قبل كان أكثرهم مشركين الدليل أكثرهم مشركين ስለዚህ بذات حجة هنا وأمثال هذه الآيات في القرآن كثير والناجون وإن كانوا أقل القليل فهم السواد الأعظم نسعى ميوتوت دغمو اتباع الرسل أقل القليل እንኳን ቢሆኑ السواد الأعظم ማለት እሳቸው ናቸው فإنهم الأعظمون قدرا عند الله درجة ማለት ነው قدرا الله ዘንድ ደረጃቸው ከፍ ያለው እነሱ اتباع الرسل ናቸው አናጁና وإن قالوا ቢያንስ እንኳን ቁጥራቸው فليحذر المسلم أن يغتر بالكثرة ሁለት ማዕና አለው አሉ በከስራ እንዳትሸወድ መጠንቀቅ አለበት አንደኛ ብዙሃኑ ሰው ያለው ባለው ላይ ነው መጓዘው ብለህ ሐቅን ትተህ እንዳትንሸራተት አሉ ሌላኛ እንግዲህ በዛ ያሉ አጥባዎች ካሉ በእነሱም እንዳትታለል በሐቅ እንኳን ቢሆን ያ شباب الاختطار بالكثرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغني عنكم من ብሎ ነው ሰውየው ያ شباب لن نغلب اليوم من قلال 12000 እንግዲህ የመጀመሪያ ጊዜ ሲሰበሰብ ነው ጀይሽ الصحابه سيو بزهم سونو بزهم الله سبحانه وتعالى منال فلم تغني عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم اغترار እንዳይገባ نعم خير እንግዲህ انتشار ሲያረግ ሸባቦች ለዲን ሲመለሱ ደስ ማለት አለበት መደሰት አለብን ያላህ ዲን እንቲሷር ሲሆን ግን ይሄን ማለት اغترار ውስጥ መግባት የለብንም ስለዚህ መጠንቀቅ አለብን وقد اغتر بهم كثيرون حتى بعض من يدعي العلم اعتقدوا في دينهم ما يعتقده الجهال الضلال ولم يلتفتوا إلى ما قاله الله ورسوله بين معكوفتين الفقيه رحمه الله ساتوناتين እንግዲህ ዑለማአን የሚሉት ራሱ አላህ ያለውን ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉትን ግምት ሳይሰጡ ما عليه الأكثر በዛ ላይ ተጠምደው እንግዲህ በከስራ اغترار ተሸወዱ ተታለሉ ስለዚህ ከዚህ በከስራ ከመታለል ከመሸወድ ትክክለኛ ሙስሊም ሙእሚን ከሆንክ መጠንቀቅ ይገባሃል ሐዲሱ የሚለው እንግዲህ والنبي وليس معه أحد طيب قوله إذ رفع لي سواد عظيم المراد به هنا سواد بمالت يتفلقه الزحدث لاي الشخص الذي يرى من بعيد እንግዲህ ያው ብዙ ናቸው ከብዛታቸው የተነሳ እንግዲህ አቆር ይላል ብዙ ነገር ሲሆን እንደዛ ሆነው አየኋቸው قوله فظننت أنهم أمتي يعني مالتاቸው ደግሞ لأن الأشخاص التي ترى في الأفق إذا جانب ላይ ሩቅ ቦታ የሚታዩ አሽኻሶች لا يدرك منها إلا الصورة ይኸው አካላቸው እንጂ ማንነታቸው ስለማይታወቅ ከዛ የተነሳ ነው የኔ ህዝቦች ናቸው ብዬ ገመትኩ ያሉት وفي صحيح مسلم ولكن انظر إلى الأفق أمل زيادة الله ولم يذكره المصنف صاحب المتن فلعله سقط من الأصل الذي نقل الحديث منه ابن عبد الوهاب እንግዲህ ከነቀሉበት ከዛ ከመጀመሪያው ከኪታብ ይህች ጁምላ አልሰበተች ሆና ይሆናል አለዛ እንደዚህ የሚል ጁምላ في روايه مسلم على بلنال وقريبا قرأناه في الرياض والله أعلم قوله فقيل لهذا موسى وقومه أي موسى بن عمران كليم الرحمن عليه السلام وقومه أتباعه على دينه من بني إسرائيل قد إساتشو بذات نبراتشو بهل اختلفوا على أنبيائهم فانحطوا إهنم تعليق يصفال قد موسى كنبيات صلى الله عليه وسلم قتلوا بكثرة الأتباع ما أناتشو بلنا موسى والدليل هذا الحديث إيه حديث طيب طيب في قرة العيون به نقف إن شاء الله فيه فضيلة أتباع موسى من بني إسرائيل ممن آمن منهم بالرسل والكتب التي أنزلها الله التوراة والإنجيل والزبور والفرقان وغيرها
እንግዲህ ሙሳንም ተከትለው ሌሎችንም ሩሱሎች ሌሎችንም ኩቱቦች ካመኑ ፈضል እንዳላቸው ከዛ ሐዲስ እንረዳለን ላኪን እንግዲህ ኋላ ያሉ ይሁዶች ይሄንን አላረጉም اختلفوا وتفرقوا وكانت بنو إسرائيل قبل التفرق كثيرين وفيهم الأنبياء ثم بعد ذلك حدث ما حدث من اليهود وهذا حديث يدل على أن التابع لموسى عليه السلام كثيرون جدا وقد قال تعالى وفضلناهم على العالمين على عالم زمانهم أي في زمانهم كذلك أمة محمد صلى الله عليه وسلم يبلتعلوا مالت عليهم بزاق زي كنبروا عالموش عبلتناتشو ነው وذلك أن في زمانهم وقبله ممن كفر بالله خلقا لا يحصون كحزب جالوت وبخت النصر بخت النصر የሚሉም አሉ እንግዲህ እስማ አደሚ ነው እነዚህ እንግዲህ በኑ እስራኤል ጋር የተጋጠሙ ኩፋሮች ናቸው ሙስሊሞቹ ጋር የነሱ እንግዲህ ብዙ ሰው ነበሩ وامثالهم ففضل الله بني اسرائيل بالايمان فصاروا افضل اهل زمانهم وحدث فيهم ما ذكر الله في سورة البقرة وغيرها من معصيتهم لأنبيائهم واختلافهم في دينهم وقد ذكره الله تعالى محتجا به على اليهود الذين كفروا بمحمد صلى الله عليه وسلم فتدبر ما ذكره الله تعالى من أحوالهم بعد الاختلاف هون بين معكوفتين الفقه ስለዚህ እንግዲህ ለነሱ መድህ ሊሆን አይችልም نعم قبل الاختلاف وباتباعهم لموسى እንደዚህ ነበሩ ከዛ በኋላ اختلاف መጣ قتلوا بعض الانبياء وهموا بقتل بعضهم حتى هموا بقتل نبينا صلى الله عليه وسلم يهودوች እኮ ዘራቸው አንድ ናቸው ነብያችንን صلى الله عليه وسلم بل قتلوا في صحيح እኮ አሳልፈናል ያሰበ خيبر يا ማን ነው የሚሉት የበላሁት እንትን الزهلات لا انطلي لا يسمعي نبره الان اوان قطع ابهاريا ስለዚህ እንግዲህ እዛ ቡኻሪ ላይ ሸርሐናል ሹራሖችም የጻፉት አለ ከልሐፊዝ ኢብኑ ሐጀር ይሁዶች አዕዳኡን ነብያቶች የሚተናከሩ አላህን እንኳን የሚሳደቡ قالت اليهود يد الله لقد سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء ይሄን ያሉ ናቸው ስለዚህ አዩ فضل لهم بعد هذا كذبوا على كتفرقاቸው بما انزل على الانبياء والرسل اعداء الرسل كونوا بኋላ فضل ምናምን የሚባለው ነገር የላቸውም በዛው ሙሳን ተከትለው ቀጥ ያሉት ግን እነሱ فضل አላቸው اكثر الانبياء المهم عموما اتباع نبياتنا ናቸው صلى الله عليه وسلم እንደሳቸው اتباع የለም ስለዚህ የጀነት ምን ተሆናላችሁ ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቁ ሱሉቱል ጀና ሱሉሰይል ጀና ንስፈ አህሊል ጀና ሱሉሰይል ጀና አላህ Subhanahu Wa Ta'ala ሰጥቷቸዋል ስለዚህ አክثሩል ኡመሚ دخولا الجنه هذه الامه አላህ ከነሱ ያርገን ትክክለኛ ምን እንከተል ከሆነ ነው በዘር በመናምን የሚሆን ነገር የለም አላህ Subhanahu Wa Ta'ala kuntum khayra ummatin ukhrijat lin-nas በከለር በመናምን ነው አይደለም تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله كذا ولا من الله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون ስለዚህ በሙእሚኖች ተጻራሪ ስለመጣ الفاسقون ኩፋሮች ናቸው አብዛኛዎቹ ማለት እና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የኡመሞች الانبياء مع اممهم عرض የተደረጉባቸው لفائدتين ብለን ቅድም የዘከርነውን فائدة ذكرنا التسلية مال كذلك دغمو فرح مالو شرفاچون مناچون سلاوقو اكثر الانبياء والرسل اتباعا مهناچون الله سلاوقات سلاساو ስለዚህ ባቡ ደግሞ ያለንበት ተውሂድን ተህቂቅ ያደረገ ምን ያረጋል ጀነት ያለ ሒሳብ ያለ عذاب ይገባ والظاهر على صاحبه القول المفيد لا في القبر ولا بعد القيامه ولا بعد يوم القيامه ቀብርም ውስጥ ሒሳብ ዒቃብ የለባቸውም ከተከሰከሱም በኋላ ምን የለባቸውም ማለት ነው አሉ ሒሳብም ዒቃብም የለም ስለዚህ እንግዲህ ተውሂድን ተህቂቅ ማድረግ ያው ተخليصه وتصفيته من شوائب البدع والمعاصي والشرك ነው እሱን መሐቀቅ ለመሐቀቅ እንግዲህ መጣር አለብን ቀድመም የዘከርኩት ነገር እኮ አለ ያ ሸባብ لا يسترقون على ولا لقوه اعتمادهم على الله
ولعزة نفوسهم من التذلل كالله لا لا كان نفسوቻቸው عزيزوች ስለሆኑ አይተናነሱም ማለት ولما في ذلك من التعلق بغير الله رقيا قرالኝ ማለት كالله ሌላ ባላ ካል تعلق አለበት የለበትም አለበት تعلق ይሄን ስላለበት استرቃ አላረጉም ኢማናቸው የተሟላ ነው ተውሂዳቸውን ስላላጎደፉ ጀዛአቸው ጀዛአን ካሚለን ሆኖ ይሄ ሒሳብ ኢቃብ عذاب የሚባለው ነገር በጎናቸው ሳያል من أهل الجنة يهونالو كالنسو الله أرجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله عليه وسلم وبارك على نبينا محمد وآله